گنج بخشے فیض عالم مظہر نور خدا، ناکساراں پیر کامل کامل آرا رہنما۔ گنج بخشی آپ کی مشہور ہے، ہم پہ کر کرم کروا کرم، دونوں جہاں میں رکھ شرم۔ سید حجویر مخدوم امم، مرکد او پیر سنجر راہ رم۔ خاک پنجاب از دم او زندہ گشت، صبح ما مہر از تبندہ گشت۔ شاہ است حسین بادشاہ است حسین، دین است حسین دین پناہ است حسین۔ سرداد ناداد دست در دست یزید، حقا کے بنا